महफल थी दुआओं की तो मैंने भी एक दुआ मांगी, मेरी अपनी सदा खुश रहें, मेरे साथ भी मेरे बाद भी। ॻोठ अब्दुल सत्तार कलमती बलोच खां अकबर बलोच ऐं जमील बलोच जी तहरीर। بس پرينء سان تنهنجي زندگي ۾ ائين هياسين، جيئن ڪنهن جي اک ۾ ڪنڊو هجي. اسان پيار، اسان جو پيار توکي راس نه آيو ته چئي ڏين ها. اسان تنهنجي زندگي جي آکيرن کي خالي ڪري اڏامي وڃون ها. باقي روز روز پيو ٿو جهڻڪين. مڃون ٿا اسان تو اڳيان حوالي ۽ مڪار آهيون. پر توکان سواء پيار جي ٻيو ڪجهه به نه پنيو هيم. پيار جي خيرات نه ڏنئي. طعنن ۽ ميڻن جا طوق اڀا ڪري هن نازڪ دل کي ٽوڙڻ جو نئون نت طريقو هٿ ڪيو اٿئي. مڃون ٿا اسان تنهنجي زندگي ۾ رنگ نه ڀري سگهياسين، پر ايترو ضرور ياد ڪجانء، اسان تنهنجا. پنهنجا جو هياسين. تون جنهن کي چاهين ٿو يا جيڪي توکي چاهين ٿا، هاڻ ڀلي تون انهن ساڻ سک جو ساهه کڻ. اسان توکان جام پري هليا وينداسين. ڇو ته اسان توسان دوستي صرف حوالن تائين محدود هئي. تون ڀلي انهن ساڻ سچو رهو، جيڪي توسان سچا آهن. ڪو به حوال ناهين هڻندا تو سامهون. اسان جو ويليو تو وٽ ڪو مقصد نه ٿو رکي ته پوء اسان چريا ۽ ويڳاڻا ٿي ڇالاء گهمون پيا هن دنيا ۾. اسان جو به جيئڻ جو ته حق آهي نه آخر اسان به ته انسان آهيون. اسان توسان پيار ڪيو هو، توسان محبت ڪئي هئي، ڪا مذاق ته ڪانه ڪئي هئي، جنهن جو صلو تو اڄ اسان کي ڏنو آ. بھرحال تنهنجو به ڪو ڏوهه ناهي جو تون موبائلي ميسيجن واري محبت تي هريل جو هئين، جيڪا وقت پاس هوندي آ. سائين حقيقي محبت ۾ پاڻ پچائڻو پوندو آهي. ڪس ڪسر به کائڻي پوندي آ. هتي ته تو حد ڪري ڇڏي. تنهنجي ته محبت صرف انهن سان آهي جيڪي تو تي مهربان هجن. باقي ڏٺي سين تنهنجي لفظن واري محبت. يار ماڻهو کي هميشه هڪ جهڙو هجڻ گهرجي. ماڻهو پيار ۾ اندر هڪڙو ٻاهر ٻيو ائين ڇو ٿيندو آهي؟ اسان کي خبر ناهي ته اسان ڪو نانگ پاليون ٿا پيا، جيڪو اسان کي ئي بيهي ڏنگيندو. بھرحال هاڻي مرضي اٿئي پنهنجي. تون ڄاڻ تنهنجو جهان ڄاڻي. اسان جي ياري جو هاڻي ڪو به آسرو نه ڪجانء. بس جواب اٿئي. بس جواب اٿئي. بس جواب اٿئي. Radio network Hyderabad Facebook page کي لائيڪ ۽ فالو ضرور ڪندا ۽ اسان جو YouTube channel R J Wazir Ali کي سبسڪرائيب ڪندا ۽ هي تحرير اسان کي ڏياري موڪلي هئي اڪبر بلوچ ۽ جميل بلوچ ڳوٺ ڪلمتي بلوچ کان ادا توهان جي وڏي وڏي مهرباني. تون وڏو ماڻهو مان غريب مٺا تون وڏو ماڻهو مان غريب مٺا منهنجي غربت ڏسي.